سب سے پہلے تلاوت قرآن پاک مصطفیٰ سرکار کا پیش کرنے آ رہے ہیں. قرآن الرجیب بسم اللہ سب دوستاں بزرگاں نوں میری طرفوں السلام علیکم. اج دے پروگرام ہے شادی دا پروگرام ہے. اور سانوں دعوت دتی ہے بھائی رفاق صاحب انہاں نے اور ساڈے بھائی سجاد صاحب آل مقیم یونان آپ کڑی سرکار مند نے جو کسی داشک ہوئے گل اس کی کرتا سہ سما قربانی کرتا مرنے اس سے مرتا. بڑی سونی گل ہے کہ شادی کا موقع ہے پر انہوں نے آخیا شاہ جی کہ عارفہ نے کلام آرف کڑی سرکار دا مہینہ بھی ببرکت ہے. دعا کرنے ہاں اللہ تبار تعالیٰ میری تھوڑی حاضری سن اپنی بارگاہ کی قبول سے مزر فرمائے. السلام والسلام علیک یا اللہ. السلام والسلام علیک یا نبی اللہ والا آلکا صحابکا یا حبیب اللہ. وحدہ لا شریک دے مد بلا
ਜਿਸ ਦੇ ਮਰਦੀ ਸੱਟ ਥੜੁਕਦੀਆਂ ਲਾਂਦ ਸੇ ਪੇਤ ਪਰਵਾਨਿਆਂ ਵਿੱਚ ਸੜਨ ਲੱਗਿਆ ਸ਼ਮਾ ਨੂਰ ਪਰਦਿਆਂ ਵਿੱਚ ਲੁਕਦੀ ਨਾ ਕਿਉਂ ਨਾ ਸ਼ਾਕ ਸ਼ਜਰ ਤੁਜੈ ਕੱਟੀ ਸੁਣ ਕੇ ਨਾਮ ਤੇਰਾ ਜਿਹੜੀ ਝੁਕਦੀ ਨਾ ਤੇਰਾ ਖਾ ਤੇਰੇ ਕਰਾਂ ਸ਼ਿਕਵੇ ਰੋਜ਼ੀ ਫੇਰ ਮਕਾਰ ਦੀ ਮੁਕਦੀ ਨਾ ਬੇਮਿਸਲ ਤੇਲਾ ਮਦੂਦ ਮੋਲਾ ਬੰਦਾ ਮੁਕ ਜਾਣਾ ਮਦੂਦ ਮੋਲਾ ਬੰਦਾ ਮੁੱਕ ਜਾਣਾ ਸਿਵਤ ਮੁੱਕਣੀ ਨਾ ਹੁਕਮ